دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. سنڌ امپلائيز الائنس سنڌ جي سر تي سنڌ مختلف ادارا روينيو، آپڪا، اسڪولن ۽ اسپتالن سميت سنڌ جا سمورا ادارا اڄ نائين ڏينهن به ٻين ادارن وانگر ڊسٽرڪٽ هيڊ ڪوارٽر اسپتال دادو سميت سڄي ضلعي جون ننڍيون وڏيون اسپتالون بند رهنديون. صحت کاتي جي نرسنگ پيراميڊيڪل آپڪا جي اڳواڻن راجا رفيق پنهور، ڊاڪٽر احسان پنهور، نثار احمد لاشاري، محمد آچر پنهور، امان الله پنهور، امتياز احمد چانڊيو، اياز احمد لاشاري، صداقت علي سومرو، محمد حسن خشڪ، درگاهي ساهڙ، سعيد احمد ڀنڊ، راشد علي هڱورو، نذير احمد ٻٻر، الطاف احمد پنهور، گل محمد شاهاڻي، محمد رمضان سولنگي، رحمان علي پنهور، اسلم خان سومرو، منصور علي ڀٽي، ظهير احمد لغاري، اختر علي سمون، قربان علي لنڊ، حبيب الله لغاري، نواب علي لغاري ۽ ٻين چيو ته سنڌ گورنمينٽ پنهنجي ملازمن سان ناجائزيون ڪري رهي آهي. هنن وڌيڪ چيو ته سنڌ ايمپلائيز الائنس جي طرفان سنڌ گورنمينٽ کي پيش ڪيل مطالبا جن ۾. پهريون پينشن اصلاحات جي نالي ملازم دشمن نوٽيفڪيشن فوري واپس ورتا وڃن، ٻيو سنڌ جي گريڊ هڪ کان گريڊ 22 تائين جي سڀني ملازمن کي 50 فيصد ڊي آر اي ڏنو وڃي، ٽيون سنڌ جي گريڊ هڪ کان گريڊ 22 تائين جي سڀني ملازمن جي پگهار ۾ 70 فيصد اضافو ڪيو وڃي. 4 سميت هيلٿ جي ملازمن جا جائز مسئلا ٻين صوبن وانگر سنڌ جي ملازمن کي گروپ انشورنس ۽ بينول فنڊ رٽائرمينٽ وقت ادا ڪيا وڃن فوري طور تي حل ڪيا وڃن. اڳواڻن وڌيڪ چيو ته سنڌ جي ملازمن جو معاشي قتل عام بند ڪيو وڃي نه ته سڄي سنڌ جي ملازمن جو سمنڊ 6 آڪٽوبر تي بلاول هائوس آڏو ڌرڻو هڻي ويهي رهندا.